آپ کوں بیکھا بیکھا سݙیندے ہن۔ تے فرمائے نے آپ سید ہوون۔ تے حضرت میراں بیک رحمت اللہ علیہ جنہاں دے مرید ونڄ کے او سید نہ ہوون، ولی تاں ہوون، رنگے ہوئے تاں ہوون، لیکن سید نہ ہوون۔ فرمائے نے بھاویں سید جو ہا، جݙاں بیعت ونڄ تھئے مرشد دی، جیڑھے ویلے مرشد حکم ݙیندے، بیکھا سئیں پہلے جی کرے۔ فرمائے نے ہک ݙیہاڑے جو مرشد جلال اچ ٻیٹھن تے کاوڑ آئی اے۔ فرمائے نے ہٹ ونڄ بیکھا، ولا میݙے سامݨے نہ آویں۔ اے مسلمانو، اڄ تاں ذری ہک کاوڑ آوے، پیر نال بیعت تروڑ ݙیندے۔ لیکن قربان ونڄاں سید زادے توں، جݙاں سئیں فرمائے میݙے سامݨے نہ آ، رووݨ ٻہہ ڳئے۔ اڄ مرشد آکھے سامݨے نہ آویں، کنڈ پچھوں رہݨ کن تاں کیسی جھلیا۔ اوہ سامݨے نہ ویساں، کنڈ پچھوں میں جھوپڑی بݨیساں، لک لک تے مرشد دا دیدار کریساں۔ فرمائے نے سئیں دے مکان دے پچھوں کریڑا بݨایا، 6 مہینے دا وقت لنگھایا، ہک ݙینہہ وی سامݨے نہ آیا۔ 6 مہینے دے بعد رب جو بارش وسائی اے تے سئیں دا مکان کچا، سال بݨی ہوئی، چھت ترم پئی اے۔ سئیں نفل ݙتی کھڑن، گھر والی بی بی سئیݨ ایݙوں چھت ترمے، ٻچے کوں ایݙے سماوے، ایݙوں پاݨی آوے تے ایݙے ونڄ سماوے۔ آہدی اے سئیں دیاں لاپرواہیاں ݙیکھو، او جیڑھے کم دے مرید ہن، انہیں کوں ہٹا چھوڑیے نے، جیڑھے ٹکر کھاوݨے انہیں کوں ٹکا چھوڑیے۔ سئیں سلام ولائے، فرمائے نے میݙی نماز اچ خلل پاتے وے، خیر ہے، کیوں کاوڑے ٻیٹھو؟ بس سئیں میݙا پتر بیکھا ہا، جیڑھے ویلے سݙاں جی کریندا ہا، اونکوں ہٹا چھوڑیے وے، نکمے کوں ٻلہا چھوڑیے۔ آپ فرمائے نے کئیں ہٹائے تیݙے بیکھے کوں؟ بس سئیاں 6 مہینے گزر ڳئے، نظریا تاں کائنی۔ فرمائے نے میں بھڄائے او بھنا تاں کائنی۔ او تیݙا سݙ لاوݨ ہوسے، منٹ اچ بیکھے کوں اتھائیں منگواوݨ ہوسے۔ بی بی سݙ ماریے، میݙا پتر بیکھا، جݙاں اماں دی آواز کنیں پئی اے، بارش ہنجھوں دی وسدی آئی اے۔ آکھے اڄ رب دی ذات میݙے اتے مہربان تھئی اے، مرشد دے گھروں تاں میݙی یاد آئی۔ مسلمانو، جیڑھے ویلے بی بی سݙ لایا، حضرت میراں بیک سر ونڄ جھکایا، اماں میں نوکر حاضر ہاں، کیا حکم ہے میݙے کیتے؟ فرمائے نے پترا، توں وی ہوویں تے اماں پریشان تھیوے، میݙے ٻچے پس ونڄن بارش اچ۔ فرمائے نے سردیاں دی رات اے، اوݙوں کݨ مݨ مینہ برسات اے، جوان سردی دی پرواہ نہیں کریندا۔ ہوں ویلے سردی دے وچ گارا بݨیندے، مرشد دی چھت ونڄ لمبیندے۔ جیڑھے ویلے چھت مکمل تھئی اے، فرمائے نے مرشد نگاہ اٹھائی اے، بیکھے دی دھاڑ نکل ڳئی۔ فرمائے نے وے میݙا بیکھا ای، رو تے آہدے سئیاں، کیہیاں کیہیاں تیریاں، نہ کر یار کریر، او جیویں چاہیا اوویں تھئیاں، وس نہ ہم تقدیر۔ فرمائے نے میݙا بیکھا، اوݙے کیوں کھڑیں؟ آ وے بھاکل مرشد کوں پا چا، سینے نال سینہ رلا چا۔ فرمائے نے جݙاں مرید چھلانگ لئی اے تے مرشد بھڄ تے بھاکل پائی اے، سینے نال سینہ رلا چھوڑیے نے، منہ تے منہ رکھ فرما چھوڑے نے، ونفخت فیہ من روحی۔ فرمائے نے میݙا پتر بھی۔